تو مارا اے بگوش کہ سرود ءِ چنکہ تار انت، چنکہ گروہگ انت۔ او کہ استیں سرود تانکہ چنچو پیچ ءَ برز رو، انچو کہ بینجو، بینجو یک کالے، دو کال، سئے کال، چار کال، پنچ کال۔ سرود ءِ چنکہ کال انت، چنکہ تار انت، چنکہ کال انت۔ یعنی ما گوشیں پیچ ہمے گروہگ انت کہ تاب دئے، چنکہ برا تاب دئے اشاں۔ او تا کجام حد ءَ سرود برز رو۔ یک بار دگہ ما درود درہبات گوشاں تو واجہانا، واجہ زبیر دشتی ءَ، واجہ استاد ہدا بخش بلوچ ءَ کہ وتارش تکلیف داتہ و منی گپانا ما دیوان ءَ گند و نند ءَ تالان کننت و آ مئے قوم ءِ جوانیں واجہ انت کہ لوٹاں کہ مئے گپ راج ءِ دیما پیش بی و ما یک بر دگہ واجہانی دستا گریں، انشاءاللہ کہ وش باتی۔ ما چہ بلوچستان ءِ مغربی پہناد ءَ، رونشتی پہناد ءَ سراوان ءِ باشندہ و ادا ہمدا ما ساکناں شہر ءِ تہا سراوان ءَ، شستون ءِ قدیمی نام ءَ، شستون ءِ نام بوتہ وہداں شستان، اول اول ءَ گوشنتی کہ سرستون و سرستان، شستون و شستان و سراوان انت نوں نام انتی۔ و مئے دیزک ءِ پراہگوریں پہناد انت، دیزک ہما جاگہ کہ کلاتانی جاگہ انت، ادا و یادگار انت کلاتاں مئے پیشینیان ءِ و ہنگت ءَ مئے ملک ءَ رمبوک انت، سیسر انت و شیماز انت مئے کہناپان، مئے پارسی زبان ءَ گوشنت قنات، ہما کہناپاں، کاریزاں و ہنگت ءَ سبز انت مچکدگ پونیناں، ہنگت سرسبز شاداپ انت، مئے سرزمین ءِ یادگار انت، مئے ملک ءِ جلگہیں سرزمینے جوانین وشیں، دور تو دوری کوہ انت و جوانیں وشیں جاگاہے ہم باز، بہترین بہترین نیوگاں، مئے ہرماگ ءَ مزاپتیاں دنیا ءِ تہا معروف انت، بلے افسوس کہ مئے دست اگہ ببوتیں ما جوانتر ایشان دگنیا تہا معرفی کو۔ باز منت وراں، پدا ما گپا رندگیری کناں۔ استاد زبیر دشتی، یک بر دگہ ترا سلام سر بات، استاد ہدا بخش بلوچ شمارا۔ ما عبدالواحد دہواری شمئے ہزمت آں، شما منا جستے کرتت کہ سرود ءِ تہا چنچو گروہگ انت و سرود ءَ چنچو تار انت، و اے سروداں چیزے بابت ءَ گپ جنگ لوٹی۔ سرود ءَ مئے ملک ءِ بہرحال جوانترین و وشترین و زیباہترین ساز انت مئے بلوچی۔ سرود ءَ رقم رقم و قسم قسم انت۔ مئے بلوچستانی مکرانی سرود دگہ وڑ انت و آ وڑ خارانی سرودان و سندھی سرودان آیاں دگہ وڑ انت۔ مئے ملک ءِ سروداں کہ بہترین گہترین سرودان ءَ ہما کراچی اش تراشتگ انت، بلے ادا ہما ہنی مئے ملک ءِ تہا ہست انت استادانی کہ سروز ءَ تراش انت کہ مئے واش ءِ سرزمین ءَ استاد محمد نور محب زئی منی خیال ءَ آ سرود تراشگ انت و دگہ واجہانی ہست انت درگس ءَ، درگس دیم پہ ہمینگو مکران ءَ آ ہم سرود جوان کن انت و تمبیر ءَ۔ و دگہ جاگہ ہما کوہستگ ءِ تہا انچیں واجہ ہستیں کہ پر وتا وتی خاطر ءِ اندازہ کسانیں سرود جوان کناں، بلے گہترین سرود ہمایان کہ چہری گوشنتش و آ پارہ والا انت۔ پارہ ہما نقش نگار گوشنت، ہما رنگ کہ آ رنگ، ما گوشیں اے پارہ، پارہ گوشنتی پارسی زبان ءَ جیوا، ایشرا گرنتی استاداں گوا، ایشرا گرنت گوں جیوا ہرا ہما چیز نہ استیں متے دماسنج ءِ تہا استیں یک جیوا رنگی گوشنتی، ایشی نگرہی رنگی، ایشرا وت کلائیں چہ گراں ہور کننت یا دگہ چیزے و ایری کننت و پدا نقش نگاری کننت و آ وڑی ہما استاداں وت زاننت و بس ہمے کار نہ انت۔ سرود ءِ تہا تو استاد جان ءَ 11 دانگ گروہ بیت، 12 دانگ بیت، چار دانگ ٹوہیں گروہاں، یکے گوشاں ٹپ و یکے گوشاں زبان یا زیل و یکے گوشاں ہما ہمخان یا گوشونک، ہمگوش، ہمخان، ہمگٹ، آئی روتیکے۔ و اے روتی کہ وت پر وت یک داستان یک چونی پین کنے، پسے روت انت۔ کہ ایشی چتو پین کنے تو ایشی وت پر وت یک دگہ داستانی ہست۔ و یکے ہستیں بامی گوشنت جہلترین ساز انت۔ پدا لاپسیم انت، شش دانگ لاپسیم ہست انت و دو دانگ گورٹیپ ہست، یکے گورٹیپی گوشنت۔ ایشاں ہمایان کہ ساز کنگ لوٹنت۔ ایشاں پارسی گوشنت کوکی کننت، یعنی ساز کنگ لوٹنت و کجام راگ ء تک تو کار کنے، ہما راگ ء تہ اصلی ساز کنگ لوٹنت۔ تو اے ساز کنگ چون انت؟ چتون انت کہ لانکوٹ کے سرا ایشاں ساز بنت۔ و پر وت ایشی ہم ٹوہیں داستان ہست انت، تو ہر کس ء کار ای ہم نہ انت۔ سروزا تنینگہ انچیں کتابی و انچیں چیزے کہ مئے استاداں بگوشن کہ اے کتاب تو برو بچار کہ ما پلان چیز ء تو سرپد بئے، اے کتابی کار نہ انت۔ ایشی پہ کہ استادی سینگ پہ سینگاں ایشانا بہ یک دگہ انتقال داں، یک دگہ را رسینن۔ مئے راج ایشرا وش زانت کہ سرود آیانی اسطورہی سازیت و ایشرے اول جوڑ کنگ ء من خیال ء ما پدر نہ آں۔ و وہداں ہما زمانہ کہ مئے واجہ و بزرگاں بلوچ ء قوم ء سربراہاں بوتگ انت، وہداں ہما وقتاں اے ساز ایشی جوڑ کنگ بوتگ و ایشی گوں بلوچ قوم ہمراہ بوتگ، یک ساز و یک تمبیرگ۔ تمبیرگ ہما سئے تانگ سیم برنت، تاری برنت و آئی گوں سرود ء آئی ہور انت۔ آئی یکیں مئے استاداں گوا کہ سنجو یکیں نانے، یکیں نارشتی تانکا سرود ء غیر چہ زہیریگ ء دگہ چیز ء گڑا تام زبر نبی، و انچیں ساز ء وت خاصیں کہ جننتی گڑا آئی تہنکا جننتی۔ و ایشی کہ چطور ایشرا ساز کننت، چطور ای جننتی، ایشی وت پر وت کار ہستیں۔ انشاءاللہ کہ مئے آیندگاں بتواناں کہ اے سروز ء بابت ء دگہ اضافہ چیزے کہ بی بلکنتی و بلے گیشتر ہمیش انت کہ من گوں۔ نوں تو واجہ ما البت ہمشہ مشغول ہستیں، لیکن اے ٹوہیں دریائے، اے ساز سخت ترین و سنگین ترین و گران ترین سازے کہ ایشی باز زحمت لوٹی۔ ہر چون تو سروز ء سرا کار کنے تو سمجھو ہچ نہ کرتا۔ سروز ٹوہیں دریائے و موسیقی تنہا یک چیزے ایوک نہ کہ مئے ملک ء تہا تانکہ موسیقی بیت و ما اے پرماوت انت، نہ۔ موسیقی یک چیزے کہ فرامرز انت، یعنی سیمسر نہ داریت۔ و اے زبان انت مشترک مئے ملیتان ء، مئے مردمان ء۔ سجہیں دگنیا ء تہا سرود انچیں سازے کہ ہر قومے آئرا بشکنت، آئی گل و بال بیت۔ سروز ہم گمگینیں ساز جنت انت، ہم شادین و لہڑیں ساز جنت۔ ہرچین کہ تو سرود برزتر ساز کنئے، شما جستے کرتت کہ چینچو بالاد روت انت۔ اول اول مئے سرزمین ء تہا مکران ء دیمگ ء آ پہلوانی سازان کہ بنگیج کرت و زرتہ، ہما ٹوہیں پہلواناں کہ انگت ہستنت، ایشی گیشتر پہ کہ ہما پہلواناں چینا کہ مئے استاداں کہ انگت ہستیں، ہمایاں گیشتر ایشرا پہ کہ دیوانان ء تہا اے چیزا پٹ پول کنیں۔ بلے اول ء جہالی گراں، نمبر یک دو کننتی، ہنچو تک بروتیں بالاتر۔ تک چینچو بالاتر بروتیں، آ سروز شیرکنتر بی، آئی ما وانوک ء گٹ ء سرا کار کن۔ و ہما ترانہ و ہما ساز و ہما چیزے کہ سوتے کہ شما ای جنے باریں انچیں سوت ہستیں جہلاد آیان ء منظور انت، انچیں سوت ہستیں بالاد ء منظور ء، آئی یعنی راہی رسمی۔ اگر لہتے سوت ء تو جہلا بجنے گڑا تامی نہ بیتیں گڑا، گڑا بے تام بی۔ انچیں ہست کہ ساز انت کہ و کانودی ہمیش انت کہ جہل جنگ بی، و انچیں ساز ہستیں کہ آئی کانود ہمیش انت کہ برز جنگ بی۔ و ایشاں مئے گپان انت، انشاءاللہ کہ ما بتواناں وشان بگیشیناں و ما ہستاں شمی ہزمت ء۔ و 11 12 تار تے، شش دانگ، ہپت دانگ لاپ سیماں و چار دانگ ٹوہیں سیماں، یکی ٹپ انت، یعنی بالاترین ٹپی گوشنتی، و یکی زیل انت، ہمے زبان انت سازے، کجا سازی کنن، ٹپ ء دو برابر ساز کنن زیلے، و بام ء نصف ساز کنن زیلے۔ و ایشی ما انشاءاللہ کمتر کہ من ساز ء دست کپیت، گڑا ما ہمشان آواز ء سر کہ من چو مشمے بلوچی زبان ء چپ ٹہکیناں، گڑا بزاں کہ وشتے سرپدی بی۔ انشاءاللہ کہ شما منا گیشتر موہ فرصت بدی، تہ اے بابت ءَ کہ ما گیشتر انشاءاللہ شمئے ہزمت ءَ گپ بجنیں۔ و استاداں مارا گوشت کہ منا استادے ہست ات، استاد مرحوم ابراہیم آسکانی ءَ گیشتر طرز آئی ءَ مئے زہیریگ طرز ات، مئے زامران ءِ و بامپشت سرزمین ءِ مرحوم ابراہیم آسکانی ءَ، و شما پدریں کہ ٹوہیں استادے ات مئے بلوچستان ءِ تہا و در چہ بلوچستان ءَ، کہ انی اللہ وتی باگیں جنت ءَ را جاگہ بدنت۔ آئی زہگے ہم ہست انت کہ آئی کار ءَ ادامہ ءَ دنت انشاءاللہ، استاد عبدالباسطی نام انت۔ و رندی استادے من بوتا، استاد عبدالغفور انت زنگشاہی۔ اے واجہ عبدالغفور ہست انت، حیات انت، کدی زاہدان نشتہ، کدی سراوان، کدی ایران شہر۔ ایشی واجہ ٹوہیں سازی استاد عبدالغفور، ایشی ہم تقریباً یک چندے سال مئے کرا بوتا، ہمدا ہمساہگ بوتا، گڑا ما مزنیں چیزے چہ واجہ در برتا۔ بلے گپ ہما کہ من گوں پہ کہ اے گپ انچیں چیزیں کہ سینگ بہ سینگ ءَ و عملی طور پر، یعنی عملی، ہما کہ عمل کنگ لوٹیت، ہمودا کار کنگ لوٹیت، گڑا سرپدی بی کہ اے تار چطور سازی بیت و پلان تار چطور سازی بیت، اے راگ ءَ و اے راہ ءَ کہ تو رے، باید اے تاراں چطور بکنئے، چطور مکنئے۔ نوں ایشی ءَ زبان ءِ سر ہما وہدی بی کہ یکے پکا من ءَ چست بکن، گڑا من ءَ اے گوشگی ایں کہ مئے سروز ءَ اولاں کہ اے ٹو کسان انت، سروز انچیں ءَ کہ 11 تاری بیر، انچیں ءَ کہ شش تاری بیر، انچیں ءَ لاپ سیمی پر نے، بلے اصلی سروزاں کہ مئے استاداں کار کرتہ، 11 تا 12 تارش بریں۔ ایشی کہ برزتریں تار انت، ایشی گوشن ٹپہ۔ پد رند ءَ ایشی گوشن زیلہ۔ و رند چنی کہ روتی کہ انت، ایشی ہم خان انت، زیلہ یک جگہ ساز بان کدی کدی، بلے ہمے سازان تہا انچیں وہدا کہ شاں جہلتر برزتر باں۔ اے ٹپا دو برابر ءَ چہ اے زیلہ ساز کنگ لوٹی و کوک لوٹی، ساز کنگ لوٹی، تنظیم لوٹی۔ پدا اے روتیک ءَ ہمخان انت گونیشی، بل ہنچیں ساز ہست کہ روتیک ءَ جہلتر برزتر کناں، گڑا آیان گوشاں دگہ وڑیں ساز انت کہ تناو ما ایشان پر شما توضیح داں۔ استاداں گوشتہ کہ شش دانگ لاپ سیم شر بریں۔ ایشاں لاپ سیم شش دانگ اں۔ پدا اے دیم کہ یہ آخری ایشرا بام گوشنت، جہلتریں ساز انت، بامی گوشاں۔ بام چہ ٹپا ہم ساز انت، بلکہ جہل انت، آ برز انت۔ در سارے گامایاں مئے دو رے می پا سول لا سی دو پارسی، مئے شمئے لے لڈو لاڈو، لڈونگے لاڈو، لے لڈو، لے لاڈو۔ ایشاں ہمے راگان انت کہ مئے بلوچی زبان ءَ دیدلی دالی ایشاں گوشنت اش۔ گڑا بزاں استاداں چو گوشتہ کہ اے مئے شمئے راگاں سروز ءِ ہمے دیدلی دالی و ہمے لے لڈو، لے لاڈو ایشان انت۔ نوں بلے ایشان و پرو مانا خاص ہستیں، بلے ساز ءِ تہا ما گڑا سارے گامایان ءَ گوشیں۔ و اے جاگہ ما ساز کنگ ءَ و پروت ٹوہیں بحثے داریں و سنگینیں سازے، ہمے گرانیں سازے سرود ءَ۔ رندا اے سروز ءِ کرا دو دانگ کسانکیں ٹیپ ساز و یکے لہتے لہتے دو۔ ایشان گوشاں گور ٹیپ۔ گڑا ایشان انچیں تار کہ ضعیف بیت انت، گڑا دگہ ساز کنگ لوٹاں۔ گڑا ایشی بو سرود ءِ بزاں سازاں۔ انشاءاللہ ما عبدالواحد۔